گوم بس پور وطنو ہندوستانم کے چہ سمی بروا جو سمی شاید اس گولا تا آرمی ورا دے سرو دوبارہ اچھی کوم شروع کرنی دوبارہ تے چمور سرو دوبارہ اچھی ان سے نزنی دیکھو تو کرو ون سے شروع ہو کیسے کیا غریب شو تے جا غیتان دوبارہ اچھی سیر نہیں